سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. امروز قراره گردشی داشته باشیم در روستای ملات در شهر لنگرود. در روستای ملات یه بازارچهٔ سنتی هستش که توسط خانم‌ها اداره می‌شه. امیدوارم که از این گردش لذت ببرید. خیلی راحتیه، خیلی هم سریع بید. بیا.